السلام علیکم یار، کیا حال ہے جی؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے؟ تاں میں آواں تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل سرائیکی ٹاپکس۔ تاں ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں جلدی جلدی سبسکرائب چا کریسو۔ تے وت کرینے اڳاں ویڈیو شروع۔ تاں یار ساݙی اڄ بجلی کونی، تاں اساں ڄل کے ݙینہاں ہلینے ہیں، چیک کرینے ہیں کہ کیویں بجلی آندی۔ تاں ویور ساݙی بجلی ہݨ ڳئی ہے بند، ہݨ آیا ودے اڳوں میٹر چیک کرݨ والا۔ تاں ڄل کے تہاکوں او ݙکھینے کہ میٹر چیک کیتی ویندے شاید، او ڄل کے ݙیہدے ہیں۔ ویور میٹر چیک کرݨ والا میٹر چیک کر ڳئے، تے ہݨ ڄل کے چیک کرینے کہ بجلی پوری تھئی ہے یا کونی تھئی۔ تاں یار بجلی حالے وی ڈم ہے پئی، تاں فل تھی آسی۔ یار ساݙی بجلی بݨ ڳئی ہے، تے بجلی بݨ ڳئی ہے تاں وت اساں ویندے پئے ہݨ لسکاݨی آلے۔ تے اڄ تہاکوں ہک نویں گݙی ݙکھینے جیڑھی ہے اے سی آلی۔ تاں ویور اے سی آلی تقریباً کئی ویور ݙٹھی ہوسی، تاں جیڑھے کجھ ہن نا تاں انہاں ویڈیو وچ مطلب کہ جی ہاں، جی ہاں، تاں انہاں کونا ݙٹھی ہوسی۔ تاں اڄ تہاکوں ݙکھینے نویں اے سی آلی گݙی۔ تاں ویور تقریباً اوکوں ݙوجھا سال ہے، تاں اوں ویلے ملی 22 لکھ دی۔ تاں ویور اڄ دا اوندا جیڑھا ریٹ ہے نا تقریباً کوئی 47 لکھ۔ تاں تہاکوں ڄل کے ݙکھینے ہیں پہلے گݙی۔ ویور اساں ہݨ پہنچ ڳئے ہیں، تاں اے جیڑھی سامݨے گݙی ودی وے نا، تاں اے پئی اے سی آلی۔ تاں اے جیوں اینوں واپسی آندے تاں وت تہاکوں ݙکھینے ہیں کہ کھڑا کے اوکوں کھڑینے ہیں، تے ول تہاکوں ݙکھینے ہیں کہ اوندے چ اے سی کتھاں لڳا ہوئے۔ تاں ایں ٹائم او اے سی چلائی ودا یا کونی چلائی ودا۔ تاں ویور ساݙے کول ہن پئے سردیاں نا، تاں ایں وجہ توں تقریباً میݙے اندازے چ او اے سی کونا چلائی ودا ہوسی، کیونکہ شیشے وی کھولی ودا انوں والے۔ تاں او مزید آندا پئے تے تاں وت آ کے تہاکوں ݙسینے کہ او اے سی چلائی ودا ہے تے اوندا اے سی کیڑھی جا تے۔ تاں ویور گݙی آ ڳئی ہے، تاں ہتھ دا اشارہ ݙینے کھڑدا ہے۔ السلام علیکم۔ ایندا اے سی کیڑھی جا تے لڳا ہے؟ ایندا اے سی کیڑھی جا تے لڳا ہے؟ اچھا، او تے ٹھیک ہے سر۔ میں او بدقسمت ہارا، خان گھڑا دے بندیویں خان۔ تساں اے سی آلی گݙی ݙیکھ گھدی ہوسی تاں میں کمنٹ لازمی ݙسیسو کہ کیڑھے ویوراں ݙٹھی ہوئی ہے اے سی آلی گݙی۔ تے ویڈیو دا کرینے اڄ اتھائیں اینڈ، تاں امید کرینے کہ تہاکوں ساݙی اڄ دی ویڈیو چنڳی لڳی ہوسی۔ اگر چنڳی لڳی ہووے تاں ساݙے چینل کوں لائک سبسکرائب چا کریسو۔ تے وت ملسوں انشاءاللہ کیڑھی ویڈیو نال؟ نویں ویڈیو نال۔ نویں ویڈیو نال۔ تب تک کے لیے اللہ حافظ۔